ئەزىز دوستلار، نۆۋەتتە رابىتەتۇل ئالەمىل ئىسلامىينىڭكى ئىنگلىز ژۇرنىلى باركەن، تەھرىر دەيدىغان، شۇ تەھرىر ژۇرنىلىنىڭكى مۇھەررىرى، مۇدىرى مۇھەممەد زاكىر ھۈسەيىن ئارىمىزدا ئۆتكەن يىلمۇ قېرىنداشلىرىمىزغا بىر ھېيتلىق نۇتۇق سۆزلىگەنتى. بۈگۈنمۇ يەنە ئۆزىنىڭ بىر يۈرەك سۆزلىرى باركەن. ھەر بىر بىر ھېيتنىڭ تەبرىكلەيدىغان بىر سۆزلىرى بولسا كېرەك. شۇڭا مىكروفوننى سۇنىمەن. ھەممىنى. الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العظيم. أيها الحفل الكريم، أيها الجالية الشرقية تركيا، تركستان الشرقية، السلام عليكم ورحمة الله وبركاته. شكرا جزيلا لحسن دعواتكم. وأنا شاركت في سنة الماضية، وأنا لقيت كلمة باللغة الإنجليزية السنة الماضية، لكن في هذه السنة أنا ألقي كلمة بدقيقتين إن شاء الله باللغة العربية، والأخ يترجم إن شاء الله. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ئەزىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، ئەزىز قېرىنداشلىرىمىز، ھەممىڭلارنىڭ ھېيتىڭلار مۇبارەك بولسۇن. بىر ئايەت ئوقۇدى. كاپىرلار داۋاملىق ئاللاھنىڭ نۇرىنى ئۆزلىرىنىڭ ئېتەكلىرى بىلەن، ئاغزىلىرى بىلەن ئۆچۈرۈشكە تىرىشىدۇ. ئەمما نەدە؟ بۇ مۇمكىن ئەمەس. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نۇرى ئىلاھىي، كالامى ئىلاھىي يەر شارى ئۈستىدىن غەلىبە قىلىدۇ. ئەگەر مۇشرىكلار، كاپىرلار بۇنى يامان كۆرۈپ، غەزەپلىرىدىن نەپرەتلىنىپ ئۆلگەن تەقدىردىمۇ. شۇڭلاشقا بۇنىڭدا ھېچقانداق شەك-شۈبھە يوق. ئۆتكەن يىل مەن ھەر بىرىڭلارنىڭ ھۇزۇرىغا كېلىپ ئىنگلىزچە گەپ قىلغانمەن، ھېيتىڭلارنى تەبرىكلىگەنمەن. شۇنداقلا سىلەرنىڭ مېنى چاقىرغانلىقىڭلار ئۈچۈن ئىنتايىن خۇرسەنمەن. سىلەر ماڭا شەرەپ بەردىڭلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۇ يىل ئەرەبچە گەپ قىلىمەن، 1-2 مىنۇت گېپىمنى تىڭشاپ بەرسەڭلار دېدى. الحمد لله، أنا يشتغل في رابطة العالم الإسلامي زي مدير التحرير المجلة الإنجليزية منذ 25 سنة، وأسكن في مكة المكرمة منذ 25 سنة. أستاذ عبد الأحد، أنا أعرفه من زمان، الذي زار في رابطة مكة وجدة، الحمد لله. أيها الحفل الكريم، أنا نشرت كثير مقالات عن تركستان الشرقية، مسلمون الذين مظلومين بقوة الكافر والمشرك. وأنا نشرت وأنا كلمت كثير في مكان لمسلمون تركستان الشرقية. الحمد لله. مەن يۇقىرىدا دېگەندەك، مەككە مۇكەررەمىدە ياشاۋاتقىلى 25 يىل بولدى. شۇ يەردە رابىتەتۇل ئالەمىل ئىسلامىينىڭ ئەركىنلىك، ھۆرىيەت دەپ بىر ژۇرنىلى بار، ژۇرنىلى بار، شۇنىڭدا ئىشلەيمەن. سىلەر شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى يېقىندىن بىلىمەن. بىلگەنلىكىم ئۈچۈن ئونلىغان، يۈزلىگەن ماقالىلەر سۇندۇم. سىلەرنىڭكى زۇلۇم ئاستىدا قالغانلىقىڭلارنى دۇنياغا ئۇقتۇرۇش مەقسىتىدە. كاپىر، زالىم، تالاڭچى، تاجاۋۇزچى بولغان خىتايلارنىڭ سىلەرگە بولغان زۇلمىنى مەن يەنىلا ئېچىشقا، نەشر قىلىشقا، تارقىتىشقا تىرىشىمەن. قبل قليل أنا سمعت أناشيد، وكمان واحد بنت قرأ شعر ممكن. أنا فهمت، أنا ما أعرف لغتكم، لكن أنا فهمت أن أنتم مظلومين، وتركيا، رئيس تركيا، رئيس إردوغان، هو ساعد كثير لجالية تركستان الشرقية. مەن يۇقىرىدا قىزلىرىمىز بىر نەشىد ئوقۇدى. سىلەرنىڭ تىلىڭنى گەرچە بىلمىسەممۇ، يۈرىكىم ئاڭلىدى. يۈرىكىم تونۇدى. سىلەرنىڭ قانداق بولمىسۇن خىتاي تەرىپىدىن بىر زۇلۇم ئىكەنلىكىڭلارنى بۇ شېئىر ئەكس ئەتتۈرگەن ئىدى. ئەمما شۇنى بىلىشىڭلار لازىمكى، رەجەپ تايىپ ئەردوغان، تۈركىيە جۇمھۇر رەئىسى، ھەر ھالدا سىلەرگە ئوخشاش مەزلۇملارغا ياردەم بەردى. سىلەرگە ھەم بۇ توغرىدا، بۇ ماۋزۇدا جىق ياردەم قوللىرىنى سۇنۇۋاتىدۇ. بۇنى بىر قېتىم بىلىشىڭ لازىم. بۇ سىلەر ئۈچۈن نېمەت. بۇ نېمەتنى قەدىرلىشىڭ لازىم. نحن ندعو إلى الله تعالى، لرئيس تركيا، جمهورية تركيا، رئيس رجب طيب أردوغان، الذي أحيط رئيس الدولة وواحد دولة في العالم الإسلامي، جمهورية تركيا. الناس يأملوا أو يحبوا هذا الدولة الذي عندنا في حر، ومسلمون يحبوا تركيا عشان ناس يجي هنا، هنا في حرية، هنا ممكن تسوي تجارة أو تسوي عمل إسلامي، دعوة إسلامي. فلهذا وحد الدولة الذي يساعد للمسلمين أنحاء العالم، خاصة تركستان الشرقية، بورما، كشمير، فلسطين، كثير بلدان المسلمون مظلومين، لكن رجب طيب أردوغان الحمد لله هو ساعد كثير. ھەممىمىزگە مەلۇم، ئۇممەت ئىسلامىيە، ئىسلام جۇغراپىيەسى زۇلۇم ئىچىدە، ئەسىرلىك ئىچىدە، غەم-قايغۇ ئىچىدە، قان زەرداب ئىچىدە. زۇلۇم چېكىدىن ئاشتى. مېنىڭ ئۈچۈن دۇنيادا بۇ مەزلۇملارغا نىسبەتەن بىر ياردەم بېرىدىغان دۆلەت بولۇشى كېرەك ئىدى. مەئەلئەسەپ يوق. ئىللاكى تەييىپ ئەردوغان ھاكىمىيىتى، تۈركىيە جۇمھۇرىيىتى مەۋجۇت. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيە جۇمھۇرىيىتى مەيلى بۇرما بولسۇن، مەيلى كەشمىر، دۇنيادىكى ھەر قايسى مەزلۇم ئۇممەت ئىسلامىيگە نىسبەتەن ناھايىتى ياردەملىرى جىق بولۇۋاتىدۇ. ئاللا بۇلارنىڭ ئۆمۈرلىرىنى ئۇزۇن قىلسۇن، ھاكىمىيىتىنى داۋام قىلسۇن، ئەدلى-ئادالەت بىلەن ھۆكۈم قىلىشقا ئاللا ياردەم قىلسۇن. جۈملىدىن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغىمۇ تەييىپ ئەردوغان يەنىلا ياردەم قولىنى سوزماقتا. بۇندىن كېيىنمۇ يەنىلا سوزسۇن، ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. بۇنى ھەم بىر قېتىم بىلىشىڭ لازىم. بۇنىڭ قەدىر-قىممىتىگە يېتىشىڭ لازىم. پۈتۈن يۈزلۈك مۇسۇلمانلارنىڭ بېشىنى سىلاۋاتقان بىرلا دۆلەت قالدى، ئۇ بولسۇن تۈركىيە. في الأخير أريد أن أقول أنتم مظلومين ومهاجرين، والذي قتل في بلادكم وهم شهيد، وهم شهيد وهم في الجنة الآن. لكن في القرآن قال الله تعالى: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء. الذي شهيد في تركستان الشرقية وهم قتلوا، لكن أحياء عندنا وأحياء إلى الله. فلهذا ندعو للشهيد أو الذي قتلوا للإسلام وللمسلمين. نحن نريد ندعو له. وفي الأخير أنا أشكر لكم مرة أخرى لدعواتكم، وإن شاء الله ألاقي معكم مرة ثانية. السلام عليكم ورحمة الله وبركاته. بىلىمەنكى، سىلەر مەزلۇم، سىلەر ئىسلام يولىدا ئۆزۈڭلارنىڭ ئەزىز تۇپراقلىرىنى پارتلاش يولىدا نۇرغۇن قان، مال بەردىڭلار، نۇرغۇن ئىنسانلار ئۆلتۈرۈلدى، ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. بۇلارغا ھېچ قايغۇرماڭلار، ئۇلارنىڭ شەك-شۈبھە يوق، ئۇلار شېھىت. چۈنكى ئاللا ئۆز كالامى ئىلاھىسىدا ئۆزىنىڭ يولىدا ئۆلگەنلەرنىڭ پەقەت ئۆلمەيدىغانلىقى، ئۇلارنىڭ مەڭگۈ ھايات ئىكەنلىكى، جەننەتتە بولىدىغانلىقىنى دېدى ئاللا. بۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلار شېھىتتۇر. شېھىت دېگەن ھايات، شاھىت دېگەن مەنىدە. ئۇلار گەرچە بىزدىن ۋاقىتلىق ئايرىلغان بولسىمۇ، ئاللانىڭ ھۇزۇرىدا جەننەتتە ۋە بىزنىڭ مەنىۋى يۈرەكلىرىمىزدە، قەلبلىرىمىزدە مەڭگۈ ھايات. بۇنىڭ ئۈچۈن، بۇلار ئۈچۈن قەتئىي قايغۇرماڭلار. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭ يولىنىڭ تەبىئىتى شۇ. سادىقلارنىڭ، سالىھلارنىڭ يوللىرىنىڭ تەبىئىتى شۇ. بۇنداق بولغانلىقى ئۈچۈن مەن ئەڭ ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرنىڭ شاھادىتىڭلارنى قوبۇل قىلىشىنى ئۈمىد قىلىشتىن بىرگە، سىلەرنىڭ مېنى چاقىرىپ، مۇشۇ يەردە مۇشۇنداق ئورۇن بەرگەنلىكىڭلار ئۈچۈن تولىمۇ خۇرسەنمەن. ھەممىڭلارنى ياخشى كۆرىمەن. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلەرگە.